وأراكم من ملك وأجود من شرك وأوسع من أعطى وأوسع من أعطى. اللهم أنت الحق لا إله إلا أنت لا إله إلا أنت الأحد الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا أرحم الراحمين. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك كل شيء هالك إلا وجهك كل شيء هالك إلا وجهك لن تطاع إلا بإذنك ولن توصى إلا بعلمك وأقرب حكيم. قلت بين النفوس فأخذت بالنواصي قلت بين النفوس فأخذت بالنواصي فأخذت بالنواصي كتبت الآثار ونسخت الآجال والقلوب لك مخبئة والسر عندك علانية. الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم وأنت الله الرؤوف الرحيم. يا أرحم الراحمين يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام. فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم وهو الله لا إله إلا هو له الحمد في الأولى والآخرة وله الحكم وإليه ترجعون. الإسلام الله لا إله إلا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم إنا نسألك بأننا نشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تؤاخذنا إن اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم ألهمنا مراكز أمورنا وأعذنا من شرور نفوسنا ومن سيئات أعمالنا. اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين فإنك إن تكلنا إلى أنفسنا تكلنا إلى ضعف وعوقة وذنب وخطيئة. ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اصرف قلوبنا على طاعتك. اللهم إن نواصينا وجوارحنا بيدك لم تملك لنا إلى سواء السبيل. اللهم اهدنا الصراط المستقيم العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من محمد إلا فرجتا ولا كربا إلا نفستا ولا مرضا إلا شفيته وعافيتا ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم ارزقنا في تيسير كل عسير فإن تيسير كل عسير عليك يسير. ونسألك اليسر والمعافاة في الدنيا. اللهم ارحمنا واللهم ارحمنا ولا تسلطنا وفي الآخرة حسنة وقنا عذاب النار. दावत जिंदगी गुनाह से तुम आप अल्लाह गुनाहगार कर सकता है
আল্লাহ আমাদের গুনাহ শেষ নাই আল্লাহ আল্লাহ আমাদের মাফ করে দেন আল্লাহ আল্লাহ আমাদের মা বাপকে মাফ করে দেন আল্লাহ আমাদের উস্তাদদেরকে মাফ করে দেন আল্লাহ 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 আমার চাকরি প্রজনকে মাফ করে দেন আমাদের সাথে যারা পাওয়া তাদেরকে মাফ করে দেন আল্লাহ যাদের হক আমাদের উপরে আছে আল্লাহ তাদেরকে মাফ করে দেন আল্লাহ সমস্ত মুসলিমের মুসলিমানকে মাফ করে দেন আল্লাহ সমস্ত মুমিনিন মুমিনাতকে মাফ করে দেন আল্লাহ এই মজমাকে মাফ করে দেন আল্লাহ যেখানে আল্লাহ ইসলামের সাথে আল্লাহ ইজরা সকলকে আল্লাহ আপনি মাফ করে দেন আল্লাহ পুরো উম্মতকে মাফ করে দেন আল্লাহ ইমানি জিंदगी नसीब फरमान আল্লাহ ইমানি जिंदगी नसीब फरमान আল্লাহ ইমানের হকিকত ও কামাল नसीब फरमान আল্লাহ ইমানের হকিকত ও কামাল नसीब फरमान আল্লাহ ইমানি গুনাহবলী আমাদেরকে नसीब फरमान আল্লাহ তাকওয়া नसीब फरमान আল্লাহ শুকর ও সবর नसीब फरमान আল্লাহ যত ইমানি সিফাত ও গুনাহবলী আছে আল্লাহ সব আমাদেরকে नसीब फरमान আল্লাহ अल्लाह ईमान संगे जिंदगी नसीब फरमान ईमान संगे मौत नसीब फरमान अल्लाह मौत अल्लाह मौत परमोच्च जिंदगी अल्लाह दुनिया में अल्लाह बरकत नसीब फरमान अल्लाह बरकत नसीब फरमान अल्लाह सुन्नत वाली जिंदगी शौक नसीब फरमान अल्लाह सुन्नत वाली जिंदगी नसीब फरमान अल्लाह सुन्नत मोहब्बत नसीब मोहब्बत वाले दिल में इबादत कर दे अल्लाह उलमा उलमा ने उनका तौफीक नसीब फरमान